دوستو، سفر کریندیاں کریندیاں میں عظمت پور پہنچ چکیاں، جتھاں تساں سݨیا ہاوے جو بھئی بند کائنا ہا، نامکمل ہا۔ ایئیں سائیں، اتھاں ایہو چھوٹا جیہا بند ہا، زمیندارا بند ہے جی۔ اچھا، اے تاں کائنی نا بند، ایݙے جو وی ہݨ پاݨی پیٹھے، ایݙے تاں کائنی نا بند۔ اچھا۔ اچھا، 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 اچھا۔ اے ہݨ میں عظمت پور دے علاقے آ ڳیا۔ اے ہݨ میں کوئی پکا روڈ کیں گھن ویساں؟ جی ہاں۔ تلے اڳوں، اڳوں سولنگ لانا پئے۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ اڳوں گھر تاں نہیں؟ رستہ ہے پیا نا، ونڄݨ دا ہے نا؟ میں تھوڑا جیہا رستہ ݙیوائے، ناراض نہ تھیوائے۔ اے دوستو، نکڑا جیہا بند ݙیہدے پیو سو تساں۔ میں سیت پور کنوں سفر کریندیاں کریندیاں عظمت پور پہہ آیاں۔ کتھاں؟ عظمت پور دے علاقے پہہ آیاں۔ تے چھوٹا جیہا بند ہے تے اڳوں گھر ہن۔ اے دوستو ہے وے عظمت پور دا علاقہ۔ رستہ ٻہوں خراب ہے، جتھوں بند کائنا ہا، جتھاں ترٹا ہا بند۔ میں ٻیٹھ ملاں دی تے ایئیں سفر کریندیں کریندیں آخر کار میں عظمت پور آ ڳیوم۔ بذریعہ بند، بذریعہ بند، بند دے اتے۔ اے ٹوٹل عظمت پور دا علاقہ ہے وے۔ تے اے جیئں کہ جے میں ہیڈ they اتے آ ڳیا، اتھاں ہیڈ they اتے آ ڳیا میں۔ میرا دوست اتھاں کر مجاہد گبول، تے پچھلے پھیرے میں آیا ہم عظمت پور، لیکن میں اݙوں ہیڈ والے پاسوں آیا ہم۔ اے ہݨ جیڑھا میں ویندا پیاں، اے جیڑھا میں سفر کریندا پیاں، بذریعہ بند اپݨا سیت پوروں آیا میں۔ اے بند دے اتے، اے بند تے چڑھ ڳیا میں۔ اے جیڑھا تساں ݙٹھے وے نا، بند بالکل کائنا ہاوے۔ انہیں دی نااہلی تساں چیک کر گھدا ہوسے، بند بالکل کائنا ہا۔ تے ول جیڑھا آہدن نا، بند مکمل ہا۔ اے تہاکوں میں ݙکھایا، اتھاں سیت پوروں میں آیا۔ تے اے تساں جیڑھا علاقہ ݙیہدے پیو، عظمت پور دا وے۔ اتھاں کوئی جی آہدے پئن کوئی سولنگ ہے، تلے لہندے رستہ۔ تے ول اڳوں ݙکھینوں تہاکوں۔ پتہ ہے موٹر سائیکل دا رستہ ہے یا کائنا۔ اے ہے وے عظمت پور دا علاقہ۔ میرے خیال ہے کائنی سولنگ۔ چلو ݙیہدوں۔ اے دوستو، جیئں میکوں آکھے نے سولنگ لتھی پئی ہے تلے، اے ہݨ میں سولنگ لہندا پیاں تے عظمت پور دے شہر دے وچ پہندا پیاں۔ عظمت پور دے علاقے دے وچ پہندا پیاں۔ اے سولنگ گھدی وینداں، اے اتھاؤں پاݨی آیا ہاوے، اتھاؤں بند ترٹا ہاوے۔ اے علاقہ جیڑھا تساں ݙیہدے پیو عظمت پور دا ہے۔ میں جیئں تہاکوں ݙسیم جو بھئی میں سیت پور اچوں اپݨے علاقے اچوں نکھتاں، سفر کریندیں کریندیں بند دے اتے آخر کار میں عظمت پور دے علاقے اچ پہہ آیاں، جتھوں سݨیا ہاوے تساں جو بھئی بند ترٹے عظمت پور والا، اے نامکمل بند، واقعی نامکمل بند ہا، تہاکوں میں ݙکھایا۔ تے پچھلے پھیرے میں آیا ہاں، اے عظمت پور دا علاقہ ہے، گھر ہن، وستیاں ہن۔ تے میں کراس کریندا پیاں، وچوں ویندا پیاں۔ تے بڑا سفر کر آیا میں۔ اے عظمت پور دا علاقہ ہے۔ جوان اڄݨ وی مٹیاں چیندے ودن۔ ساݙا اتھاں دوست مجاہد گبول حسین، پچھلے پھیرے اساں آیا سے انہیں کنے۔ ہݨ پتہ ہے اے روڈ کتھاں ونڄ نکلدے تے او روڈ تے ونڄ چڑھدے یا کائنا بند آلے تے۔ تے اے آ میں عظمت پور ڳیا۔ عظمت پور دی ہک وستی دے وچ ہی ویندا پیاں۔ ٻال سکول ویندے پئن۔ اے عظمت پور دا علاقہ ہے وے، وستیاں وے عظمت پور دیاں، جیڑھیاں تساں ݙیہدے پیو۔ اتھاں وی تباہی تھئی ہے۔ آخر کار ݙیکھو اڳی تے کیڑھی جا تے ونڄ نکلنو۔ آ تاں ڳیوں۔ اے سارا عظمت پور دا علاقہ ہے۔ اڳی تے ݙیہدوں، مزید تہاکوں ݙکھیندوں عظمت پور۔ اے عظمت پور دا جیویں کہ اے گاؤں ہے، قصبہ تھی ڳیو ہے۔ اتھوں پچھدوں رستہ۔ السلام علیکم۔ اے عظمت پور ہے؟ اچھا، سکول ہا اتھاں عظمت پور والا، گبولیں والا۔ او چوکھا پور تے بہارے والی وستی، اے کیں ونڄیسے؟ ایہو روڈ وی ویسے۔ اے ݙیہدے پیو دوستو، اڄݨ وی پاݨی کھڑے وے علاقے دے وچ۔ اے عظمت پور دا علاقہ ہے۔ میں توبہ، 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 اے ݙیہدے پیو تساں پاݨی اڄݨ کھڑے۔ بستی بہارے والی کیں ونڄیسے؟ بس، بستی بہارے والی چوکھا پور تے؟ اچھا۔ اے محلے دے وچوں کراس کرݨ آ پیا میں عظمت پور دے۔ میݙے کیتے نواں علاقہ ہے بالکل۔ تے پچھدیاں پچھدیاں آخر کار اے پتہ ہے کتھاں ویندے روڈ، پچھݨا پوسے۔ بڑا سفر کر آئے سے، اللہ وارث ہے۔ نواں علاقہ تھوڑا جیہا پریشان تاں کریندے بھئی کتھاں آ ڳیوں۔ چلو چلدے پیوں حالی، ݙیہدوں اے کتھاں ویندے علاقہ۔ ہک چوک ہے چھوٹا جیہا۔ اچھا دوستو، میں پڄ آیوں عظمت پور، تہاکوں جیویں آکھیا، تے لہذا جتھوں بند ترٹا ہا، میکوں ݙیسو اجازت۔ میݙے پیج وکھرا ولاگر کوں فالو کریسو۔ اللہ حافظ۔